السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے جی، ٹھیک ٹھاک۔ میانوالی دے ہو؟ جی، میانوالی دے۔ اچھا، ݙسو، میانوالی الیکشن تھیندے پئن 23 نومبر توں، کن ووٹ ݙیسو؟ بھائی، سدھی جئی ڳالھ ہے، کہیں نہ ووٹ ݙیو، فی الحال او چپ آ۔ کیوں؟ کوئی کارکردگی نہیں ݙکھوائی، کوئی سیاسی، کوئی کسی قسم دی کارکردگی ݙکھین بھائی، میانوالی سانوں نہ ݙکھوائی ہے کارکردگی۔ جو اساں انہاں نوں ووٹ ݙیواں۔ نہیں، اڳے جیڑھے جتدے آئن، ہݨ تساں ݙوجھے نوں ݙے کے آزما کے چیک کرو۔ ݙوجھے نوں ݙے کے میں آزمائے۔ Can can ݙتا نے؟ ایاز خان میانوالی نے، ایاز خان۔ ایاز خان تاں ہالے کھلوتی۔ او اس توں پہلے پئے جیڑھا ہݨ 5 سال گزر ڳئے، کیوں نہیں کھلوتا؟ میں خود اس نوں پارٹی ݙتی ہے۔ اچھا۔ جی ہاں۔ ایاز خان تہاݙے کم شم نہیں کرائے؟ نواں آدمی آیا ہے حالانکہ، اچھا۔ اس سارے کم نہیں کرائے۔ نہیں کرائے۔ نہیں کرائے۔ اچھا۔ او نواں آئی۔ اچھا۔ وت ہݨ میں ݙسو تے اساں کن ݙیواں ووٹ۔ علی حیدر نور خان نوں ݙے کے چیک کر کے۔ علی حیدر نور ساݙا پراݨا ہے، ساݙا بھرا ہی ہے، ساریاں ڳالھاں ہن۔ ہاں۔ اس نوں اساں ݙے کے ووٹ چیک کیتے۔ ہاں۔ لیکن ساݙے جتا تاں کونی نا، او تاں اٹھ ہی جتا ہئی۔ بہت دفعہ جتا ہے۔ اچھا۔ ہاں، اس ہی کم نہیں کروائے۔ نہیں کروائے۔ ہݨ کے لڳدے تہانوں میانوالی دی فضا کن ووٹ ݙیسی؟ جیڑھا بھرا اساں غریب بھراواں دا خیال رکھیسی، ہاں۔ اساں انہاں واسطے تابعدار۔ اچھا۔ ووٹ اکھین، ݙاڈھے دا خون اکھین، کپ کر ݙیوں کݨ اساں تیار ہاں۔ جیڑھا بھرا اساں غریباں دا خیال رکھیسی۔ ہاں، میں کل علی حیدر نور خان دی ہک ویڈیو سݨدا پیاں، اس آکھیا کہ میں اللہ تعالیٰ ایم پی اے بݨایا، میں میانوالی نوں کوئی تبدیل کر کے رکھ ݙیساں۔ بالکل، اگر او اس ڳل تے ایگری ہے تاں کوئی مسئلہ ہی نہیں، اساں تابعدار ہاں۔ ووٹ۔ اساں بعد ووٹ ݙیسو؟ جی، ضرور ݙیساں۔ یعنی میرے آکھے تے ݙیسو کہ آپ ݙیسو؟ نہیں، علی نور ساݙا اپݨا خود رشتہ دار ہے۔ رشتہ دار ہے؟ جی ہاں۔ تو تساں انہوں ووٹ ݙیو۔ علی نور توں بے شک باقاعدہ طور تے پچھ سڳدا ہے ونڄ کے کہ گلمیری تے جیڑھے نمبردار پئن، تیݙے رشتہ دار ہن یا نہیں۔ ٹھیک ہے۔ ساݙے واسطے او ساݙا بھرا ہے، قابل احترام ہے۔ اساں ضرور ووٹ ݙیساں، لیکن او سارے غریباں دا قاعدہ خیال رکھے۔ اچھا، کوئی ایسا کام جیڑھا تساں آکھو کہ علی نور خان میرا کام کرا ݙیوے، کیڑھا کام ہوسی؟ یار، اساں ساݙے اتنے ضروریات کم کونی نا، ساݙے بھئی اوکھے ٹائم تے غریب تے کم آ ونڄے بس۔ ٹھیک ہے۔ ساݙے اے کونی کہ اساں اس نوں کہاں پئے، ارے توں ساݙے اے کم چا کر، اے کم کر چا۔ اساں اڄ دی تے اس نوں اے جے کم آکھے ہی نہیں۔ ٹھیک ہے۔ بھئی اے ڳل ہے بھئی اوکھے ٹائم اس کول ونڄ ویڑاں، اس ویلے ساݙے کم آ ونڄے بس۔ اچھا، کݙیں تساں ڳئے ہو اس کولوں؟ بہت دفعہ بعض اوقات ڳیا، تقریباً زیادہ تر او کہہ لیندے لاہور ودن، کہہ لیندے کتھے ہن، سمجھ نہیں آندی پئی ہے ہوندے کتھے ہن۔ ملاقات نہیں پئی تھیندی۔ ہاں، اگر ملاقات تھی ونڄے تو او ساݙا بھرا ہے، کوئی مسئلہ ہی نہیں، اساں ووٹ ݙیوݨ کاݨی تیار ہاں، لیکن ساݙی ایہا گزارش ہے اس دے اڳوں کہ او اساں غریباں دا خیال رکھے بس۔ ٹھیک ہے۔ اچھا، اے ویڈیو سمجھ علی حیدر نور خان نیازی تہاݙی ویڈیو ݙیہدے پئن، جی۔ تساں کی پیغام ݙیوݨا چاہسو اوݙے ݙیکھ کے؟ سارا اگر او ݙیہدے پئن تاں علی نور، تساں ساݙے بھرا ہو، ساݙے عزیز ہو، اساں تہاݙے واسطے جو کجھ آکھیسو کرساں، لیکن ایہا کوئی ساݙا پیغام ہے کہ اساں غریب تہاݙے کولوں آ وڑدے ہاں تاں ساݙا خیال رکھیسو بس۔ باقی ووٹ ڄاݨو، اڳے ہی اساں ݙیندے پئے ہاں تہانوں، وت ݙیساں ووٹ آکھیسو تاں۔ ٹھیک ہے۔ لیکن ایہا ہے بھئی ساݙا غریباں دا خیال رکھیسو۔ غریباں دا خیال رکھیسو۔ جی ہاں، بس۔ اچھا۔